السلام علیکم جی، کیا حال ہے جی؟ تمام دوست خیریت وچ ہو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو جی۔ اج جی موجود ہاں پنیری دے مقام پر، تے اتھا کوئی دانداں نی دوڑ سی جی، ڈڈیال گئے ساں۔ تے راستے وچ تکیا جی، بہوں بندے سن، تے اساں چلو تکی اچھاں کہ کوئی سسٹم ہے۔ تے چیک کری رہے ہوسو جی، بہت عوام ہے، داند شاند وی کھلتے ہوئے۔ دانداں نی دوڑ ہے جی اتھے۔ اساں وی آئی گئے ہاں، جلاں جی تکی اچھاں کہ کس طرح داند دوڑنے تے۔ بہت جی ڈینجرس ہے تے کھلنا وی، کیونکہ اگر دو ترے داند تھلے دین گے سو منڈے کی تے بچی گئے۔ اے تکو جی داند پھری گیا تے لین تو آؤٹ ہوئی گیا سی۔ چھٹن لگا سی بندہ جی، او بندہ تھلے آئی گیا سی، چلو بچی گیا۔ دوستو، چیک کری رہے ہوسو جی، ویڈیو بنائی رہے ساں تے داند سپیڈا ادھر آئے، او بچی گئے ہیں جی، بہت اوکھے بچے ہیں مگر بچی گئے ہیں۔ تھلے دین لگے سن۔ سپیڈ مارو جی۔